الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. मुंहिंजा प्यारा दोस्तो भाइरो, अल्लाह जा लख शुक्राना जंहिं असांखे मदीने वारे मीर जो उम्मती बणायो। दुनिया में इंसाननि जी रहबरी ऐं रहनुमाई जे लाइ अल्लाह तबारक व तआला 1.25 लख नबी मोकिलिया, पर सभिनी नबियनि जो सरदार, सरवाण, अॻवान, सभिनी नबियनि जो इमाम तुंहिंजो मुंहिंजो नबी मदीने वारो साईं। जंहिं नबी जो जिस्म जो कंहिं सायो न ॾिठो, जंहिं नबी जे पाक बदन मां पसीनो निकिरंदो हो त उन मां मुश्क जी ख़ुशबू ईंदी हुई। मदीने वारो साईं हलंदो हो त मथां ककर छांव करे हलंदा हुआ। तव्हां न ॻाल्हाइण जो रोज़ो रखे आया आहियो, ज़िद करे आया हो त सुभान अल्लाह असुल न चवंदासीं। जेके ज़िद्दी रा न आहियो से चओ सुभान अल्लाह, अल्लाह ख़ुशि कंदो। हलनि त मथां ककर सायो करे, वैरान ज़मीन ते कदम ॾियनि त पट पोठा बर बयाबान वैरान सरसब्ज़ शादाब ऐं आबाद थी वञनि। जे सॾु करे त जंगल जा जानवर बि जीउ जीउ चवंदा अचनि। जे मदीने वारो मीर इशारो ॾिए त पथर पाणीअ मां तरंदा अचनि। जे मदीने वारो साईं इशारो करे त वण पाड़ूं पटिजी झूमंदा झूटंदा सलातूं ऐं सलाम पढ़ंदा मदीने वारे मीर जी हाज़िरी अचे ॾियनि। कुझु कुझु इंजण चुरी आहे तव्हांजी, ख़ुदा कंदो सदाईं सुखिया हूंदो। हमज़ा भट्टी वारा अलाह शल ॾुखियो ॾींहुं न ॾेखारींदो, रब कंदो मदीने वारे साईं जे रहमत जे छांव में हूंदो। दिल खोले चओ सुभान अल्लाह। मदीने वारो साईं सॾु करे त पहण बि जीउ जीउ चवनि। پٿر جيڪي ابو جهل جي مٺ ۾ هجن، مصطفيٰ اشارو ڪري ته اهي پٿر به چون، اشهد ان لا اله الا الله و اشهد انک رسول الله. سبحان الله. مئل ڳوهه ڳالهائي. سبحان الله بيشڪ. شاهدي ڏي ته مان گواهي ٿي ڏيان ته تون رسولن جو راڻو آهين. تون سڀني نبين جو سردار آهين. مديني وارو سائين جيڪڏهن نهاري ته جيئن اڳيئون ڏسي تيئن پٺيئون ڏسي. جيئن ڏينهن جي روشني ۾ ڏسي تيئن رات جي اونداهي ۾ ڏسي. جيئن ويجهي وارن کي ڏسي تيئن پري وارن کي ڏسي. جي نيڻ کڻي ته مديني وارن کي ته ڏسي پر حمزي ڀٽي وارن کي به ڏسي. اگر ڪو بخت وارو مديني ۾ وڃي نه، سهڻي نبي جي روبرو دوبدو وڃي مواجه شريف تي سلام پڙهي، ان جو سلام ته ٻڌي، پر حمزي ڀٽي ۾ ڪو پنهنجي گهر جي ڪنڊڙي ۾ ويهي صلات و سلام پڙهي، ان جي چپن جا آواز به گنبذ خضرا ۾ سهڻو نبي ٻڌي. سبحان الله سبحان الله. هاء هاء کل ڏند جي چوٽي ظاهر ٿئي ته کيوڻ جهڙا تجلا ٿي وڃن. جي مرڪي مديني وارو سائين مرڪي ته ڪائنات سڄي ۾ بهار اچي وڃي. جيڪڏهن مديني وارو سائين آڱر جو اشارو ڪري ته چنڊ اڌو اڌ ٿي وڃي. جي منهنجو لڄپال نبي اشارو ڪري ته لٿل سج مولا علي جي لا ٽيپاري پڙهائڻ جي لا وري واپس ٽيپاري تي پلٽي اچي. ڀلا توهان ويهندؤ ڪونه؟ الله ڪندو مديني جو ديدار ٿيندو سڀ ويهو. قسمت سانگي حمزي ڀٽي ۾ آيو آهيان ته اڄ سڀئي ڪسرون توهان مان ڪڍڻيون آهن مون کي. ويهو ويهو ٿڪجي پوندو. گهڻا سال ٿيا؟ پوڙهن جا حساب ۾ جدا هوندا آهن. سبحان الله جيڪڏهن مديني وارو سائين اشارو ڏئي ته لٿل سج واپس وري اچي مولا علي ٽيپاري قضا نه ڪري ادا ڪري نماز پڙهي. جي منهنجو نبي، تنهنجو نبي، اسان جو سهڻو نبي، اسان جو محبوب نبي، جيڪڏهن ٻڪ کڻي ته اڻ هوند مان ڪڪر اچي وڃن، مينهن وسڻ شروع ٿي وڃي. مديني واري سائين جي ننڍپڻ جي ڳالهه آ. سائين جن جي عمر هئي 5 سال. ظاهري زندگي پاڪ سائين جن جي 5 سال. مڪي ۾ مينهن نه پيو. ڏڪر پئجي ويو. ماڻهو پريشان، جانور پريشان. پوء اهي مڪي جا ماڻهو جيڪي هيا بتن کي پوڄيندا ها، مشرڪ هيا. ڇا؟ مشرڪ، مشرڪ معنيٰ الله سان شرڪ ڪرڻ وارو. الله کي به مڃيندا ها، بتن کي به مڃندا ها. چوندا اهي بت جيڪي آهن، اهي الله جي ويجهو اسان کي ڪن ٿا، اهي به الله کي پرچائي ٿا ڏين. الله جو انڪار نه ڪندا ها، الله کي مڃندا ها، پر بتن جا به پوڄاري هيا، انهن کي به سجدا ڪندا، انهن کان مرادون وٺندا ها. ۽ ڪعبة الله شريف جيڪو حضرت ابراهيم خليل ٺاهيو هو نه بيت الله، انهي ۾ 360 بت رکيا هيا. چوندا هي پٽ ڏيڻ جو خدا، هي مينهن وسائڻ جو خدا، هي نياڻين ڏيڻ جو خدا، هي مشڪل ٽارڻ جو خدا، هر ڪم جا جدا خدا هوندا آهن. اهڙا بيوقوف، اهڙا ڄٽ، اهڙا جاهل پنهنجي هٿن سان پٿر گهڙي ٺاهي رکن، چون هاڻي اسان جي مراد ٿو پوري ڪري. مينهن جو نه پيو نه، مڪي وارن پاڻ ۾ گڏجي صلاح ڪئي ته هي جو هول سيل ۾ يڪو رکيا آهن بت اسان وارا، اهي ڪهڙو ڪم ڏيندا؟ اچو ته انهن کي چئون ته مينهن وسي. اچو گڏجي انهن بتن کي عرضڙا ڪيون ته مينهن وسي. پوء اچي مڪي جا سردار، قريشن جا قبيلن جا اڳواڻ هڙئي گڏ ٿيا ۽ بتن جي اڳيان ٻانهون پيا ٻڌن، پوچا ڳچيء ۾ پايون بيٺا آهن، هبل کي پيا سڏن، لات کي پيا سڏن، منات کي پيا سڏن، اهي بتن جا نالا هيا. وارو ڪيو اسان کي مينهن کپي، وارو ڪيو اسان تي ڏڪر پئجي ويو آ، اسان کي مينهن وسائي ڏيو. سڄو ڏينهن مٿا ٽيڪيائون، گسايائون، پر نه ڪڪري آئي نه ڪڻي وسي. سڄو ڏينهن گذري ويو، ڪڻي نه پئي. ٻيو ڏينهن ٿيو، وري اهي آزيون، نيزاريون، ايلاز، منٿون بتن جي اڳيون مٿا ٽيڪيون ويٺا آهن، پر مينهن جي ڪڻي نه پئي. هڪڙو ماڻهو انهن ۾ سيبتو هيو. سيبتو سمجهو ٿا نه؟ ڇا کي چوندا آهيو سيبتو؟ ٻڌايو نه ته مان هن ڪراڙي کان ٿو پڇان. جي سياڻو، هوشيار، سلجهيل، عقلمند، انهيء چيو اڙي هي ڪلهه کان وٺي پيا ٿا بتن کي پيا ٿا سڏڙا ڪيو، ڪجهه نه وريو اٿو، ڇو نه ٿا ابو طالب کي چئو ته پنهنجي ڀائٽي محمد ڪريم کي وٺي اچي ته مينهن وسي پوي. سبحان الله. سائين ڪريم اڃا پنهنجي امڙ جيجل جي پيٽ پاڪ ۾ هيا ته بابا سائين عبدالله دنيا تان پردو ڪري ويو. سائين جن جي عمر اڃا 3 يا ساڍا 3 سال هئي ته اما جيجل آمنه سائڻ به رحلت ڪري وئي. ملائڪ پيا روئن ته مولا تنهنجو نبي يتيم ٿي ويو، نه ابو ٿس نه امڙ ٿس. رب فرمايو ته ملائڪو پريشان نه ٿيو، منهنجو نبي منهنجو يار آ، ان جو مددگار مان الله پاڻ آهيان. ڪنهن کي ابو پالي، ڪنهن کي امڙ پالي، ڪنهن کي چاچو، ڪنهن کي ڏاڏو، ڪنهن کي نانو، ڪنهن کي ڪاڪو پالي، مديني واري سائين کي پالڻ وارو مان الله پاڻ آهيان. ائين ئي ته ڪونه هو جو پينگهڙي ۾ هيئن آڱر جو اشارو پيا ڏين ته چنڊ هوڏانهن پيو وڃي جاڏي آڱر جو اشارو پيو ٿئي. هي پرورش الله جي پئي هلي نه. چنڊ به الله جو، مديني وارو به الله جو، جاڏي آڱر ڪري تاڏي پيو چنڊ وڃي. پوء سائين جن کي جڏهن بابا سائين به رحلت ڪري ويو، امڙ به رحلت ڪري وئي ته پوء ڏاڏا سائين جناب عبدالمطلب پاليندو هو. پوء جڏهن عبدالمطلب جي آخري گهڙيون ٿيون، پنهنجي پٽن سڀني کي گهرايائين. سڀني کي چيائين ته توهان سڀ منهنجا حلالي ٻچا، فرمانبردار ٻچا آهيو. مان پنهنجي روح جو راڻو محمد ڪريم انهي پٽ جي حوالي ڪندس جيڪو هن جي خدمت صحيح طرح سان ڪري سگهي. سبحان الله. پوء جناب ابو طالب جيڪو عبدالمطلب جو پيارو پٽ هيو. ابو طالب کي چيائين ته ابو طالب! تنهنجي امڙ جيڪا آهي نه، تنهنجي گهر واري جيڪا آهي، اها به محمد ڪريم جي چاچي آ ۽ ان جي وڏي خدمت ۽ خيال رکندي آ. تنهنجو پٽڙو علي. سبحان الله. سبحان الله اڃا مولا علي جي ولادت نه ٿي هئي سائين ڪريمن کي اڳ ۾ ئي عبدالمطلب چوي پيو ته هن ٻچي جي پرورش صحيح طرح سان اگر ڪندو ته ابو طالب ڪندو. سبحان الله. پوء مديني واري سائين کي جناب ابو طالب جي حوالي ڪيائين. وصيت ڪيائين ته منهنجي ٻچي جي پارت هجي، منهنجي محمد ڪريم جو گهڻو خيال ڪجانء. پوء هاڻي جو مينهن نه اٺو نه ته هڙني مڪي جي سردارن، گڏجي چيو ته هلو ابو طالب کي چئون ته پنهنجي ڀائٽي محمد ڪريم کي وٺي اچي. جڏان ڪر انهي ٻچي جي ولادت ٿي آ، عجيب عجيب ڳالهيون، عجيب معجزا پيو ٿو ڏيکاري، اڄ جيڪڏهن مينهن وسندو ته محمد جي صدقي وسندو. سبحان الله سبحان الله. اهي وڏا وڏا چڱا مڙس جيڪي هيا نه، اهي سڀئي آيا جناب ابو طالب وٽ، سائين اسان تو وٽ عرض کڻي آيا آهيون، تنهنجو ڀائٽيو جيڪو محمد ڪريم آ نه، انهي کي وٺي هل مسجد الحرام ۾ بيت الله شريف وٽ، اتي هلي تنهنجي ٻچڙي محمد جو وسيلو وٺنداسين ته اسان کي مينهن وسندو. سبحان الله. ابو طالب فرمايو ته هينئر منجهند آ، ڪاڙهو آ، گرمي آ، اس آ، مان پنهنجي ٻچي کي ٻاهر نه ڪڍندس. يار گرمي ۾، ڪاڙهي ۾ مان پنهنجي ٻچي کي ٻاهر نه ڪڍندس. شام ٿئي، ڏينهن ٺري، ٿڌڪار ٿئي، پوء مان پنهنجي ٻچي کي ڪڍي هلندس. جي اسان انتظار ٿا ڪيون، اسان سڀ ويهون ٿا مسجد الحرام ۾، مسجد الحرام الله ڏيکاريندو آهي، وچ ۾ ڪعبو آ جنهن کي ڪارو غلاف چڙهيل آ، ان جي چوڌاري مسجد الحرام آ، اهو ڪعبة الله الله جو گهر بيت عتيق آ، جنهن کي ڏسڻ به عبادت آ. چئو جنهن کي انهي ڪعبي تي هر وقت ۾ 120 رحمتون وسن ٿيون. گهڻيون؟ 60 رحمتون انهن کي جيڪي طواف ٿا ڪن، 40 رحمتون انهن کي جيڪي اتي نماز ٿا پڙهن ۽ 20 رحمتون انهي کي جيڪي رڳي ڪعبي کي ڏسن ٿا ويٺا. سبحان الله. الله شل اسان کي به اهو ديدار نصيب ڪرائي. سبحان الله انشاء الله. شام ٿي ته مديني واري سائين کي نوان ڪپڙا پارايائين. اڳي ئي سهڻو سهڻو، وري جو سينگار ڪرائين ته مصطفيٰ جو چهرو ائين پيو لڳي ته ڄڻ چوڏهين جو چنڊ زمين تي لهي آيو. ابو طالب مديني واري سائين کي جهولي ۾ ڀاڪر ۾ وجهي کڻي آيو. جيڏي مهل حضور جن کي آندئين، اوڏي مهل پوري مڪي جا ماڻهو گڏ هيا، سردار، چڱا مڙس، ننڍا، وڏا، وڏيرا، ننڍيرا، سڀئي موجود هيا. جناب ابو طالب مديني واري سائين کي کڻي آيو. هيئن ڪيائين. جو بيت الله شريف جي اڀرندي جيڪا ديوار آهي، جنهن ڏو دروازو به آهي، جنهن پاسي ڏون حجر اسود به آهي، انهي ديوار وٽ آيو ۽ مديني واري سائين کي هيئن ڪڇن جي هيٺئون ورتائين، جيئن ننڍڙي ٻار کي هيئن کڻبو آهي نه، هيئن ڪري محبوبن کي مٿي ڪري سرڪار جي پٺي مبارڪ بيت الله جي ديوار سان لڳايائين. ديوار ڪعبي جي سان مديني واري سائين جي پٺي مبارڪ لڳايائين ۽ مصطفيٰ جو مکڙو، مصطفيٰ جو پاڪ چهرو هيڏي اوڀر پاسي ڏي هو. اڳيون ساري مڪي جا ماڻهو بيٺا هيا. اوڏي مهل ابو طالب چيو، او منهنجا مولا، او منهنجا رب ڪريم! توکي واسطو اٿئي هن پاڪ چهري جو، وسيلو اٿئي محمد جي مکڙي جو، اسان تي مينهن نه اٺائين، اسان تي ڏڪر آ، اسان کي مينهن جي ضرورت آ، منهنجا مولا سڄو ڏينهن ڪلهه ٽيون ڏينهن کان هنن بتن کي سڏيو آ، مينهن نه اٺو آ، اڄ اسان تو وٽ محمد مصطفيٰ جي ميڙ کڻي آيا آهيون. سبحان الله. جيڏي مهل مصطفيٰ جو پاڪ مکڙو، جماعت جون مڪي وارن جون نظرون مصطفيٰ جي پاڪ چهري تي هيون ۽ مٿي به ڏسن پيا ته ڪڪر آيو يا نه، مصطفيٰ جي مکڙي کي به ڏسن پيا، وري مٿي. ڪٿي پيا ڏسن؟ ابو طالب پيو چئي، مولا اسان وٽ ٻيو ڪجهه ناهي، محمد جي ميڙ کڻي آيا آهيون. سبحان الله. حسين چهرو ۽ لال لبڙا، ائين گلن ۾ گلاب ناهي. او جان جانا، او شاهه شاهه، جڳن ۾ تنهنجو. جڏهن نهاري کلي کلڪاري، دليون هزارين حبيب ٺاري. جهلڪ ڏٺي جي مٺائي جي، حشر جو ان تي حساب ناهي. او جان جانا، شان شانا، او جان جانا، شان شانا، جڳن ۾ تنهنجو جواب ناهي. منهنجا دوستو، اڃا ابو طالب جي دعا پوري نه ٿي آ ته آسمان تي ڪڪر اچي ويا، وڏ ڦڙو وسڻ لڳو. ها، سبحان الله، سبحان الله. هي جيڪي ماڻهو بيٺا هيا، انهن مان ڪو هڪڙو نه بچو جنهن جا ڪپڙا مينهن ۾ نه پسي ويا هجن. سبحان الله، سبحان. مڪي مسجد الحرام جي سرزمين تي مينهن پلٽجڻ لڳو، مڪي جون گليون مينهن ۾ ڀرجي وهڻ لڳيون. اوڏي مهل اڻ هوند منجهان نه ڪڪر هيو، نه جهڙ هيو، نه مينهن جي مد هئي، پر مصطفيٰ جي مکڙي جو وسيلو وٺڻ سان اڻ مدائتو مينهن اچي ويو. کيوڻيون چمڪڻ لڳيون، گجگوڙون ٿيڻ لڳيون، وڏ ڦڙو وسڻ لڳو. ابو طالب سرڪار کي کڻي سيني سان لاتو، پيشاني پاڪ کي مٺڙيون ڏيندو واپس گهر ڏي ويو. سبحان الله، سبحان الله. اوڏي مهل جناب ابو طالب هڪڙو شعر پڙهيو، قصيدو ٺاهيائين، شاعر هيو، في البديع شعر پڙهيائين، وابيض يستسقى الغمام بوجهه ثمال اليتامى وعصمة للأرامل. واهه مصطفيٰ جو مکڙو، واهه مصطفيٰ جو چهرو، جنهن جي صدقي ڪڪر مينهن وسائيندا آهن. سبحان الله. هن چهري جو وسيلو وٺو ته ڪڪر مينهن وسائيندا آهن. هي اهو منهنجو محبوب ٿيندو جيڪو يتيمن جو يار ٿيندو، مسڪينن جو مددگار ٿيندو. ابو طالب جي اکين ۾ لڙڪ وهن پيا، مصطفيٰ جو قصيدو پڙهي پيو، شان ۾ نعت پڙهي پيو. سبحان الله، سبحان الله. سائين ڪريمن جي عمر گهڻي هئي؟ جي 40 سال تي سائين جن کي اعلان نبوت حڪم مليو، نبوت جو اعلان ڪيو. 40 سال، 13 سال مڪي ۾ رهيا، وري هجرت ڪري مديني آيا. مديني ۾ به ڪجهه سال گذريا. مسجد غمامه اڄ به توهان مديني ۾ وڃو، باب السلام کان هن ڪنڊ تي پنجن قبن واري مسجد غمامه اڄ به موجود بيٺي اٿو. ضرور وڃجو، مديني وڃو نه، ان مسجد جو ديدار ضرور. بيشڪ سائين، بيشڪ، بيشڪ. غمامه جي معنيٰ آهي ڪڪر، وسندڙ ڪڪر. انهي مسجد ۾ حضور جن جمعو پيا، جمعي نماز جو خطبو پيا ڏين، تقرير پيا ڪن، جمعي کان اڳ ۾ خطبو. ائين سامهون دروازي کان هڪڙو بدو آيو، اعرابي ٻهراڙي جو ماڻهو، سڏ ڪري چيائين، يا رسول الله! سائين مينهن نه اٺو آ، ملڪ ۾ اڻاٺ ٿي وئي آ، جانور ٿا مرن، ماڻهو ٿا مرن، وڻ سڪي ويا آهن. پنهنجي رب کان اسان کي مينهن وٺي ڏيو. سائين جن خطبو پئي ڏنو، خطبو روڪي هيئن ٻڪ جهليائون، مولا! وڏ ڦڙو وساء، لاڳيتو وساء، خير وارو وساء، پئي در پئي وساء، امن وارو برڪت وارو مينهن وساء، جنهن سان وڻ ساوا ٿين، زمينون آباد ٿين، اهڙو مينهن وساء. اصحابي ٿا چون نه جھڙ هو نه ڪڪر هو نه مينهن جي مد هئي، جيئن محبوب دعا گهري اڃا دعا پوري نه ٿي آ ته مينهن وسڻ شروع ٿي ويو وڏ ڦڙو مينهن. اچي جو مينهن اٺو، سائين جن جمعو پڙهايو پر مينهن بند نه ٿيو. ٽيپاري ٿي وئي مينهن نه بند ٿيو. سج لهي ويو مينهن نه بند ٿيو. اڳي ته مينهن ايندو هو مرضيء سان، اڄ آيو سائين جي مرضي سان. هاڻي ويندو به سائين جي مرضي سان. سبحان الله مينهن جمعي جو باقي ڏينهن وسندو رهيو، ڇنڇر مينهن بند نه ٿيو، آچر مينهن بند نه ٿيو، سومر، اڱارو، اربع، خميس، ورندو جمعو، 8 ڏينهن ٿي ويا. اصحابي چون ٿا آسمان نه ڏٺوسين، بادل ايڏا ته ڇانيل رهيا جو اسان کي اس، تڙڪو نظر نه آيو. 8 ڏينهن. وري ساڳيو جمعي جو ڏينهن، ساڳي مسجد غمامه، سائين جن جمعي جو خطبو ڏيڻ بيٺا، ساڳي دروازي کان ساڳو اعرابي داخل ٿيو، رڙ ڪئي يا رسول الله گهر ڊهي ويا، مال ٻڏي ويا، گهر لڙهن ٿا، پنهنجي رب کي چئو مينهن بند ٿئي. سبحان الله سبحان الله بيشڪ. منهنجي لڄپال نبي خطبو روڪي ۽ هيئن چيو، اللهم حوالينا لا علينا، منهنجا مولا اسان جي چوڌاري، مديني جي چوڌاري وساء، مٿئون نه وساء. هيئن آڱر ڦيرايائون ته ڪڪر هٽندا ويا، هٽندا ويا، ائين گول ٺهي بيٺا، جيئن ڳچيء ۾ هار پائبو آ، ائين ڪڪر مديني کي هار ٺاهي بيٺا. مديني شريف کي ڪڪر هار ٺاهي بيٺا ۽ ٻاهر وسي پيو شهر ۾ 8 ڏينهن کان پوء اس ڏٺي. اوڏي مهل مديني واري سائين فرمايو، اي صحابيو! جڏهن مان ننڍڙو هيس ته مينهن نه اٺو هيو، پوء منهنجي چاچي ابو طالب مون کي بيت الله ۾ کڻي منهنجي پٺي ڪعبي سان لڳائي منهنجي وسيلي سان دعا گهري هئي، انهن تي مينهن اٺو هيو، پوء منهنجي چاچي ابو طالب منهنجي شان ۾ جيڪي شعر پڙهيا هيا، آهي ڪو جو مون کي منهنجي چاچي جا شعر پڙهي ٻڌائي. سبحان الله سبحان الله. مولا علي شير جليل حيدر ڪرار چيو، يا رسول الله ابو طالب منهنجو بابو هيو، ان جا شعر مون کي ياد آهن، اجازت ملي ته آئون توهان کي بابا سائين جا شعر پڙهي ٻڌايان. حضور جن کي ننڍپڻ جو زمانو ياد آيو، چاچا سائين ابو طالب جي ياد آئي، حضور جي اکين ۾ ڳوڙها اچي ويا، اکين مان لڙڪ هيئن پيا ٽمن جيئن موتيء جا داڻا ٽمندا آهن، حضور جي اکين مان لڙڪ وهن پيا. फरमाइनि पिया अली मूंखे पंहिंजे बाबे मुंहिंजे चाचे अबू तालिब वारा उहे शेर पढ़ी। सुभान अल्लाह सुभान। मौला अली जॾहिं इहो शेर पढ़ियो वबियत युस्तस्कल गमाम बिवजी सिमालुल यतामा व इस्मतुन लिल अरामिली। मुस्तफ़ा जो पाक नूरानी चेहरो रोशन चेहरो जंहिंजे सदके बादल मींहं वसाईंदा आहिनि। सरकार जेॾी महिल इहे शेर ॿुधाइनि लजपाल नबी जे अखियुनि मां लुड़क वही पिया। सुभान अल्लाह। सच चयो जनाबे अबू तालिब त मुस्तफ़ा जे मुखड़े जो वसीलो वठो न थियणा कम थी पवंदा आहिनि। हमज़े भट्टी वारा रस्तो मां थो ॿुधायां अमल तूं कजांइ, जे मुश्किल न टरई त ॾोहारी मूंखे सम्झजांइ, यकीन न चई दस्तावेज़ लिखी ॾियांइ। का मुश्किल थी, का दर्द थी, का तकलीफ थी, का हाजत थी, सुहिणी तरह वुज़ू कर, ठाहे ठाहे वुज़ू कर, पाक साफ कपड़ा पाए वुज़ू करे, बरकातूं नफ़िल हाजत पढ़, पो बरकातूं हाजत नफ़िल पढ़ी, दुरूद पढ़ जेतिरो पढ़ी सघी। उन खां पोइ हथड़ा खणी चओ मुंहिंजा मौला वसीलो अथई मोहम्मद मुस्तफ़ा जे मुखड़े जो, मुंहिंजा मौला वसीलो अथई मदीने वारे साईं जे रोशन रुखसारनि जो, हुज़ूर जे गलनि जे सदके, हुज़ूर जे चपन मुबारकनि जे सदके, हुज़ूर जी रोशन पेशानी जे सदके, मौला मुंहिंजी हीअ हाजत हीअ ज़रूरत पूरी कर। ओ मिठा या मदीने वारे साईं जो वसीलो वठी, हुज़ूर जे पाक चेहरे जो वसीलो वठी, दुआ घुरंदे न थियणा कम थी पवंदा, मुश्किलातूं टरी वेंदियूं, दर्द लही वेंदा, न थियणा कम बि तुंहिंजा बणिजी पवंदा। मुंहिंजा मौला गुनाह बख़्शाया, मुंहिंजा मालिक गुनाह बख़्शाया, वठी मेड़े मोहम्मद आई आया। ओ केड़ो कंधड़ो खणा तो मारे मरमो मिठा थो यवांजो, ओ अची साइले पई दर ते सताया, अची साइले अची साइले पई दर ते सताया, वठी मेड़े मोहम्मद आई आया। चओ सल्लल्लाहु या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। असां सिर दा सौदा, असां सिर दा सौदा कर बैठे, सिर दा सौदा कर बैठे, नाल माही दे ओ लगियां दिलियां, नाल पुलन दे लगियां दिलियां, असां इश्क दा कलमा भर बैठे, असां सिर दा सौदा कर बैठे, सिर दा सौदा। ओ रांझा काबा रांझा किबला मालिक मेरा शाना वाला, ओ दिल करेंदी सजदा सजण नूं, असां सिर कदमां ते धर बैठे, असां सिर दा सौदा कर बैठे, असां। सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह। वसल्लम अलैका या हबीब अल्लाह। सुभान अल्लाह। मुझे मुस्तफ़ा जो मुखड़ो बि मुखड़ो आ, पाक चेहरो ऊंदाही रात में ईंदा हा त बत्ती बिजली शमा गोलो लालटेन ॿारण जी ज़रूरत न पवंदी हुई। मुस्तफ़ा जे चेहरे जी रोशनी सां अंगण ऐवान रोशन रोशन थी विया। जे अम्मा आयशा सिद्दीक़ा जी सुई किरी पवे, हथोराड़ियूं पई ॾे, सुई हथ न पई अचे, ओचितो हबीब आया मुरकिया, एॾी रोशनी थी जो अम्मा सुई त ॻोल्ही पर सुईअ में सॻो बि दाख़िल करे वरितो। जी साईं जी, सुभान सुभान। चए थो नबी असां जहिड़ो असां वांगुरु हुयो। ओ नादान बराबरी न कर, ईमान विञाए छॾींदे, पंहिंजी कई कमाई चट करे छॾींदे, कुझु न थींदो। तूं ज़मीन ते कीड़नि वांगुरु हली, मुंहिंजो मुस्तफ़ा अर्शे मुअल्ला ते वञी दीदार करे। नबी असां जहिड़ो, नबी असां वांगुरु हुयो, कोई मिसल नहीं ढोलण दी, कोई मिसल नहीं ढोलण दी, चुप करे मेरे लिए इथे जाने बोलण दी। दसां गल दी खज़ीने दी, दसां गल दी खज़ीने दी, सारा जग खांदा है खैरात मदीने दी, सारा जग खांदा है खैरात मदीने दी। कोई सारियां जो धरियां मुखड़ा विखाओ ढोलण, हाय हाय मुखड़ा विखा मदनी, अखीं ॾाढियां ओ झरियां। सल्लल्लाहु सल्लल्लाहु अलैहि काफ़िलो मक्के मां निकितो मदीने जे लाइ। अला उहो ॾींहुं हाणे जो असां बि मक्के मां निकिरूं ऐं मंज़िल हुजे। ए मेरे ख़ुदा एक दिन तो वो दिन ऐसा मक्के में जो दिन गुजरे हो रात मदीने में, लजपाल मोहम्मद की है ज़ात मदीने में। कुछ अश्क निदामत के, कुछ हार दरूदों के, ये लेके चलेंगे हम सौगात मदीने, लेके चलेंगे हम सौगात मदीने में। रब शल मदीनो ॾेखारे। काफ़िलो मक्के मां निकितो, बस में चढ़िया 40 माण्हू। بس هلي رستي ۾، اڌ واٽ تي بس رڪي، ماڻهو لٿا، نماز پڙهيون، وضو وغيره ڪيائون، ماني کاڌائون هوٽل تي، سڀ پئسينجر موٽي آيا، هڪڙي سيٽ خالي آ، هڪڙو ماڻهو نه آيو، ڊرائيور پڇيو، ڀائي هي سيٽ خالي آ، ڪير ويٺو؟ چي هتي هڪڙي مائي ويٺي سا اڃا نه آئي آ. اوهان ڏسو مائي ڪاڏي وئي؟ وڃي ڏسن مائي هوٽل جي بينچ تي ويٺي آ، منهن اٿس مديني پاڪ ڏي، اکين مان نير وهي، زار زار روئي ويٺي. اما، درد آ، تڪليف آ، پيٽ ۾ سور آ، بخار آ، ڇا؟ ڊاڪٽر به آهي، اسپتال به آهي، دوا به آهي، اسٽور به آهي، ڇا تڪليف آ؟ مائي ويتر روئڻ لڳي. اما ڳالهه ته ٻڌاء، بس سڄي تنهنجي انتظار ۾ آ، تون هتي ويٺي روئين، مسئلو ڇا آهي؟ مائي ويتر ريهون ڪري رني. اما آخر ڳالهه ڪهڙي آ؟ چي ڳالهه هي آ ته مان هڪڙي بد پيشه، بد ڪردار عورت آهيان، منهنجي زندگي بدڪاري ۾ گذري. هاڻي مدينو ويجهو آيو آ، مصطفيٰ جو مدينو پاڪ، شهر پاڪ، ماڻهو پاڪ، مان هڪڙي ناپاڪ گنهگار عورت آهيان، هاڻي روئان ٿي ته منهن ڪهڙو کڻي وينديس؟ الله الله. ڪنڌ ڪهڙو کڻي وينديس؟ سبحان الله. سونهن وڃايم سومرا، منهنجو ميرو منهن ٿيو، وڃڻ ات پيو جتي هلڻ ناهي حسن ري. مائي روئڻ لڳي ته مان منهن ڪهڙو کڻي وڃان، ڪنڌ کڻڻ جي قابل نه آهيان، منهن ڏيکارڻ جي لائق نه آهيان، پنهنجا گناهه ياد ٿا اچن، روئان ٿي ته پاڪ در تي مان ڪهڙو ڪنڌ کڻي وينديس، آئون ڪيئن وجهان هينئڙي هير، اڱڻ تنهنجي اچڻ جي، منهنجا ميرا پير، اڱڻ تنهنجو اجرو. صلي الله عليه يا رسول الله وسلم عليك يا حبيب الله. ڀٽي هڪڙو شعر توهان کي ٿو ٻڌايان، توهان جي ٻولي سرائڪي آهي نه، ٻڌندؤ دل حاضر آهي؟ چئو صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا نبي الله. میں منا نه سگهيم، ستي قسمت نمرون جڳا نه سگهيم، سڻ مدني مائي میں منا نه سگهيم، منڊ the چندري هيم ته میں رلندي رهيم، سائين the ڳڙهه نه لڳم ته میں ڀلندي رهيم، ڳنڍ کلندي گئي عمل ڪرندي رهيم، ڳنڍ کلندي گئي عمل ڪرندي رهيم، پلو خالي ٿيو ڪجهه بچا نه سگهيم، سڻ مدني مائي میں منا نه سگهيم، او سڻ عربي مائي میں منا نه سگهيم، کڙا نفس شيطان ڦٽڪي چا، جهڙا نيڪيا عمل ڊاڪو لٽ جو ويا، او ذرا ڪجهه نه بچا، اڳو ٿي سم ڪيا، ڊاڪو لٽ the گئي، میں الا نه سگهيم، او ڊاڪو لٽ the. مائي زار زار روئي پئي. انهي بس ۾ هڪڙو مرد درويش الله جو ولي ويٺو آ. هيئن مراقبي جي ڪيفيت ۾ آ. مديني واري سائين جو مراقبي ۾ ديدار. سائين فرمائن ٿا وڃ نياڻي کي منهنجا سلام چئو. چئيس ڇا تو قرآن نه پڙهيو آ؟ ولو انهم اذ ظلموا انفسهم جاءوڪ، جي پنهنجي جانين سان ظلم ڪري ويٺا آهن، گناهه ڪري ويٺا آهن، حبيب تنهنجي در تي اچن، تنهنجي مديني ۾. فاستغفروا الله، پوء الله کان بخشش گهرن، واستغفر لهم الرسول، ۽ رسول به انهن جي سفارش ڪري، لوجدوا الله توابا رحيما، الله کي وڏو توبه قبول ڪندڙ ۽ وڏي ٻاجهه ڪرڻ وارو لهندا. رب انهن جي توبه به قبول ڪندو، رحمت جون جهوليون به ڀري ڏيندو. اچن تنهنجي مديني ۾، جي گنهگار آهن، بدڪار آهن، تنهنجي مديني ۾ اچن، معافي ڏئي ڇڏيندوسين. ادا، جي الله توفيق ڏئي نه هڪڙو ڀيرو ته هلو مديني. انشاءالله. ڀلا جي مديني پهچي نه سگهيو هين نه ته هتي به مديني وارو پري ناهي. ها سڪ مان صلات پڙهه، عشق ۽ الفت منجهان درود پڙهه، تنهنجي چپن جا آواز مديني وارو روضي پاڪ ۾. لأن النبي صلي الله عليه وسلم حاضر ناظر في هذا العرض الاڪبر، حضرت ملا علي قاري رحمة الله عليه فرمائن ٿا ته مديني وارو سائين هن ڪشادي ڌرتي ۾ هر جاء تي حاضر به آهي ناظر به آهي. ڇا تنهنجو حمزو ڀٽي وارو ڳوٺ مديني واري سائين کان لڪل آ؟ اڙي هي ته منهنجو مديني وارو سائين آ، پر بغداد وارو سائين پيرن جو پير ٿو فرمائي ته نظرت الي بلاد الله جمعا ڪخردلة علي حڪم اتصالي، سڄي دنيا ۾ رب جا شهر ائين ٿو ڏسان جيئن تريء تي سريان جو داڻو ڏسان. بغداد واري سائين جي نظر ايتري آ ته مديني واري سائين جي نظر ڪيتري هوندي؟ بيشڪ بيشڪ. تون ڳجهو آهين ڇا مديني واري کان؟ تون لڪل آهين ڇا منهنجي لڄپال نبي کان؟ جي چڱا عمل ٿو ڪرين ته مصطفيٰ کي خوشي ٿئي. سائين فرمائن ٿا وجدت قرة عيني في الصلاة، منهنجي اکين جي ٿڌاڻ نماز ۾ لهندو آهيان، منهنجو امتي نماز پڙهندو آهي ان کي نماز پڙهندي ڏسندو آهيان ته منهنجي دل ٺرندي آهي. مديني واري سائين کي خوش ڪندؤ؟ راضي ڪندؤ؟ ڪهڙا ڪهڙا راضي ڪندؤ؟ سڀ سڀ انشاءالله. مديني واري سائين کي راضي ڪندؤ؟ پوء اڄ پڪو پهه ڪيو ته نماز نه ڇڏيندس. انشاءالله. پنج وقت نماز پڙهندي. مٿي مٿي هٿ کڻو، مٿي هٿ کڻو. پڙهندؤ نماز؟ پنج وقت نماز پڙهو، مسجد کي آباد ڪيو، نيڪ رستي تي هلو، چڱا ڪم ڪيو، مديني وارو سائين خوش ٿيندو. جي تون برا عمل ٿو ڪرين، ڪڌا ڪم ٿو ڪرين، بي حيائي جا ڪم ٿو ڪرين، تون لڪل ناهين، الله ڏسئي ٿو، مديني واري سائين کان به تون ڳجهو ناهين، پوء ڇا؟ پوء ڪجهه ته حياء ڪر، تنهنجو مالڪ توکي ڏسي ۽ تون بي فرماني جا ڪم ڪرين، تنهنجو رب توکي ڏسي، اهو پاڻ گواهه تنهنجي مٿان هجي، مديني وارو سائين تنهنجي لاء شاهد هجي ۽ تون ويٺو گناهن جا ڪم ڪرين. نه. نه اها ڳالهه ٺهي نه غلام آهين امتي آهين حضور جو ڪلمو پڙهيو اٿئي ته ملهائي ڏيکار ها حضور جي غلامي ۾ فائدو اٿئي حضور جي فرمانبرداري ۾ فائدو اٿئي هتي جو به هتي جو ٻئي هر رستي ۾ ذلت آ خواري آ رسوائي آ مصطفيٰ جي غلامي ۾ عزت آ ڪاميابي آ ڪامراني آ سوڀ آ هتي جي ڀلائي هتي جي پوء ڇا ٿا چئو؟ سائين جا فرمانبردار ٿيندؤ؟ ها؟ ها؟ ڀٽي گهٽ ٿا ڳالهايو، مان ڪيئن يقين ڪيان؟ مٿي مٿي هٿ کڻو، مٿي هٿ کڻو. سائين جا سچا فرمانبردار ٿيندؤ؟ سنت ۽ شريعت مٿان عمل ڪندؤ؟ حڪم حبيب جو ملي ان تي عمل ڪندؤ؟ انشاءالله. ڇڏيو، ڇڏيو، هي منهنجي مصطفيٰ جي سنت آهي. ها؟ مديني واري سائين جي سنت آهي، سنت آهي. پرايو آ تڏهن به چوڪيون ويٺو آ، چوڪيون ويٺو آ. اها اها سنت اهڙي آ جيڪا قبر ۾ به گڏ هلي. نماز پڙهو. پڙهو ٿا، سنتون پڙهو ٿا، اهي سنتون هتي جيڪي پڙهيو ثواب ملي ويو، پر هيء سنت اهڙي آهي جيڪا قبر ۾ به گڏ هلي. مٺا محبوب جي سنتن تي عمل ڪيو، شريعت تي عمل ڪيو، دين جي رستي تي هلو، سهڻي نبي جا سچا پڪا عاشق رسول بڻجي وڃو، فرمانبردار بڻجي وڃو، ٻنهي جهانن ۾ رب ڪاميابي نصيب ڪندو. الله ڪريم منهنجو چوڻ توهان سان جو ٻڌڻ پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي، سهڻي نبي جي غلامي ۾ جياري مصطفيٰ جي عشق وارو موت نصيب فرمائي. آمين الله آمين سڀ ڪو پنهنجي مقصد لاء آمين چوي. الله آمين. اجمعين. يا الله هن ساري جماعت تي راضي ٿي، حمزي ڀٽي جي ڳوٺ جي مٿان پنهنجون رحمتون ۽ برڪتون نازل ڪر. قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا ڏي، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون معاف ڪر. يا الله اهي ڪم ڪراء جن ۾ تون راضي تنهنجو حبيب راضي هجي. منهنجا مولا مديني واري سائين جي در جي سچي غلامي فرمانبرداري نصيب ڪر. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله.